گوادر ءَ چیریں ہال ءِ وسیلگ ءَ چہ گوادر ءِ پلیری جاہ ءَ پولیس ءِ سوبمندیں آپریشن کتگ۔ پولیس ءِ نیمگ ءَ چہ پلیری جاہ ءَ چیریں ہال ءِ بنشت ءِ سرا چاپہ جتگ۔ گوادر ءَ کاروائی ءِ نیام ءَ دو عدد آئی ای ڈی، دو ہینڈ گرنیڈ، دو ریموٹ کنٹرول ڈیوائسز، یک ڈیٹونیٹر ءُ یک ریموٹ کنٹرولے برآمد کنگ بوتگ۔ بمب ڈسپوزل اسکواڈ ءِ نیمگ ءَ چہ بارودی مواد ناکارہ جوڑ کنگ بوتگ اَنت۔ پیسریگیں چیئرمین سینیٹ میر صادق سنجرانی ءَ سعودی سفارتخانہ ءِ تر ءُ تاب کتگ۔ سعودی سفارتخانہ ءِ رسگ ءِ سرا نواب بن سعید المالکی ءَ آ وش اتک کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع چمن ءُ کش گورا زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ جہلانکی 15 کلومیٹر ءُ ترندی 3.2 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز کوئٹہ ءِ گوریچانی روکپت ءَ 66 کلومیٹر دور بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سونا کان چوک ہزار گنجی نزیک ءَ ناشناسیں ڈونگاں تیرگواری کتگ۔ آئی ءِ آسرا بی این پی ءِ ورکر ظفر اللہ زہری شہید بوتگ۔ ڈونگ ہنگا داں دزگیر کنگ نہ بوتگاں، ویل ءِ گیشیں پٹ پول برجاہ اِنت۔ کوہسار ءَ چہ 1.5 ماہ ساری ءَ سیل ءُ سواد ءِ واستہ روکیں 17 سالی ورنا ءِ لاش کوہی دمگ ءَ چہ دزگپتگ۔ پولیس ءَ سیل ءُ سواد ءِ وہد ءَ آئی ءِ ہمراہ بئیوکیں سنگت دزگیر کتگ اَنت، چشکہ پولیس ءَ لاش ہژدری کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جج جسٹس جناب جسٹس محمد کامران خان ملاخیل ءُ جسٹس جناب جسٹس شوکت علی رخشانی ءَ ہوار ڈویژنل بینچ درخواست گزار محمد نعیم، سردار بہادر خان وومن یونیورسٹی محکمہ وانگ ءُ زانگ ءِ اساتذہ ءِ بھرتی ءِ درگت ءَ نتیجگانی ہلاف آئینی درخواست 24 اپریل 2024 ءَ سپریم کورٹ پاکستان ءِ فیصلہ ءُ صوبائی کابینہ ءِ فیصلہ 12 اپریل 2022 ءِ تناظر ءَ رد بوتگ۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتری دمگاں موسم سارت ءُ ہشک اِنت۔ محکمہ موسمیات ءِ گوشگ اِنت مروچی کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کلات ءَ 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ گار ءُ بیگواہیں مردمانی کیس ءَ اٹارنی جنرل، وزارت داخلہ ءُ ایدگہ فریقاں نوٹس دیان ءَ رپورٹ لوٹ کتگ۔ جسٹس امین الدین ءِ سروکی ءَ آئینی بینچ گوشدارگ بوتگ۔ جسٹس جمال خان مندوخیل ءَ گوشتگ، بیگواہیں مردمانی کیس باز ہاس اَنت، اے وڑیں کیس ہائی کورٹ ءُ سپریم کورٹ ءَ ہلگ اَنت۔ آئی ءَ گوشتگ، ہزارانی کچ ءَ مردم بیگواہ اَنت، ادا اعتزاز حسن ءُ لطیف کھوسہ ءِ وڑیں سینئر سیاستدان نشتگ اَنت۔ پاکستان ءَ پولیو وائرس ءِ گیشیں سئے کیس ءِ تصدیق بوتگ۔ ایشی ءَ پد روکیں سال ءَ ملک ءَ پولیو ءِ سرجمیں کیسانی کچ 59 بوتگ۔ نیشنل ای او سی ءِ ردا پولیو ءِ نوکیں کیس ڈیرہ اسماعیل خان، کراچی ءِ ضلع کیاماڑی ءُ کشمور ءَ چہ رپورٹ بوتگ اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ چہ ہشتمی پولیو کیس رپورٹ بوتگ۔ کراچی ءِ ضلع کیاماڑی ءَ چہ روکیں سال ءَ تنیگا سئے پولیو کیس رپورٹ بوتگ، چوشکہ روکیں سال ءَ بلوچستان ءَ چہ 26 ءُ خیبر پختونخوا ءَ چہ 16 پولیو کیس رپورٹ بوتگ اَنت۔ کے الیکٹرک ءَ لائن ءِ بلانی دات نہ کنگ ءِ سبب ءَ پاکستان ریلوے لائن منقطع کنگ ءِ عمل بندات کتگ۔ کے الیکٹرک ربالکار ءِ ردا پاکستان ریلوے ءَ بقایا جات ءِ دات نہ کنگ ءِ سرا لائن ءِ فراہمی برجاہ کنگ ممکن نہ اِنت۔ پاکستان ریلوے ءِ 31 کنکشن ءِ سرا واجب الادا بل ءِ رقم 43 کروڑ کلدار اِنت۔ جارانک ءِ ردا پاکستان ءِ ریلوے ءَ لائن ءِ بحالی کنگ ءِ ہاترا زوت ءَ واجب الادا کنگ بہ بنت۔ سرکار ءَ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ موثر کنگ ءِ واستہ نیکٹا مضبوط جوڑ کنگ ءُ صوبہانی نیام ءَ کوآرڈینیشن گہتر کنگ ءِ فیصلہ کتگ۔ بنجاہی زرعی کارانی وزیر محسن نقوی ءِ چیردستی ءَ نیشنل ایکشن پلان ءِ کوآرڈینیشن کمیٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ مزنیں سطح ءِ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ نیشنل کاؤنٹر ٹیررزم اتھارٹی ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ قائدانہ کرد ادا کنت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ سائبر کرائم ءَ ہواریں مجرماں سرجمیں وڑا 8 سال ءِ قید ءُ 2 لکھ کلدار ءِ جرمانہ ءِ سزا گوش داشتہ بوتگ۔ آمید گس ءَ جوڈیشل مجسٹریٹ محمد عباس شاہ ءَ اسلام آباد ءَ چہ سیادی ایر کنوکیں مجرم قیصر عارف ءِ سزا گوش داشتگ۔ مجرم ءِ سزا در قانونی گیٹ وے ٹرانسمیشن ایکسچینج ءَ ہوار بوگ ءِ جرم ءِ سبب ءَ گوش داشتگ۔ اے سزا پی ٹی اے ایکٹ 1996 ءُ اے ٹی او 2002 پینل کوڈ ءِ ردا گوش دارگ بوتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مروچی ہاسیں مردمانی درگت ءَ روچ برجم دارگ بوگ ءَ انت۔ اے روچ ءِ برجم دارگ ءِ مول ءُ مراد ہاسیں مردمانی جیڑہ ءِ گیش ءُ گیوار، مساوی حقوق دئیگ، فلاح ءُ بہبود ءُ شرپ کنگ، شعور ودی کنگ انت۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ نیمگ ءَ چہ 1981 ءَ معذور مردمانی میان استمانی روچ ایر کتگ۔ ہمک سال 3 دسمبر ءَ ہاسیں مردمانی حوصلہ ودی کنگ ءِ روچ ایر کنگ بیت۔ پاکستان سافٹ ویئر ہاؤسز ایسوسی ایشن پاش ءِ چیئرمین سجاد مصطفی ءِ گوشگ انت، انٹرنیٹ اسپیڈ ءِ جیڑہ 3 ماہ ءَ گیش ءُ گیوار بیت کنت، چشکہ اے درگت ءَ مانیٹرنگ برجاہ انت۔ پاکستان سافٹ ویئر ایکسپورٹ بورڈ ءَ گوشتگ، انٹرنیٹ اسپیڈ ءِ سبب ءَ I T companies ءِ پاکستان ءَ یلہ دئیگ ءِ گپاں ہچ راستی نیست۔ آئی ءَ گوشتگ، نگرانی یا فائر وال ءِ تنصیب ہمک ملک ءَ بیت۔ محکمہ موسمیات ءَ مروچی کراچی ءِ موسم بدل بوگ ءِ پیش کشی کتگ، تیز گوات ءِ کشگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ کراچی ءَ مروچی تیز گوات کشیت انت۔ برزی خیبر پختونخوا، کشمیر ءُ گلگت بلتستان ءُ بازیں جاہاں ہور ءِ ہم گمان انت، چشکہ کوہانی سرا برپ گواری ءِ گمان انت۔ آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ، راج ءِ پلہ مرزی ءَ گوں فوج ءُ ملک ءِ ہلاف ہمک پندل ءَ بے سوب جوڑ کنیں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ ناروال ءُ سیالکوٹ ءَ ٹریننگ فیلڈ ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف کور کمانڈر گوجرانوالہ ءُ آئی جی ٹریننگ ءَ وش اتک کتگ۔ اے موہ ءَ آرمی چیف ءَ مشق ءِ مول ءُ مراد ءِ سرا سرپدی دئیگ بوتگ۔ آرمی چیف ءَ ورناہاں گوں وہد گوازینتگ ءُ آہانی اہلکاری ءِ معیار ساڑتگ انت، چشکہ مشقانی معائنہ ہم کتگ۔ امریکہ ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ پاکستان ءِ ہمکوپگ اوشتاتگ انت۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ پرامن زہرشانی بوگ لوٹیت۔ رابطکار امریکی وزارت خارجہ میتھیو ملر ءَ پریس بریفنگ ءَ گوشتگ، حکومت پاکستان ءَ زہرشانی کنوکانی شرپ کنگ لوٹیت۔ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءَ تیزی رجحان انت۔ 100 انڈیکس 800 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ۔ 100 انڈیکس ءَ 800 پوائنٹ ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ اولی بر 1,04,000 پوائنٹ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءِ گڈسرا پاکستان اسٹاک مارکیٹ ءَ 1,03,274 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔